وقار بھائی من سره ډبل بیټ کی ډبل پلی کی پورا کینگ سیز کی وزنی کمبل راغلی دی اوکے وزنی وزنی کمبل کمبل ڈبل بینڈ اور ڈبل بیٹ ڈبل پلی وزنی کمبل جی دی ریٹ سره ریٹ 10500 روپے 10500 کلرون اب کی پانچ کلر جب کی دا تقریبا 100 کیلو ہی یہ لکلی پہ زیاد 10 کیلو وزن لکلی لیکن 10 کی جی نے 10 نہ کم دے 10 نہ کم دے دام پہ کافی ہے 10 نہ کم بالکل وزنی وزنی دا وزنی کم دے سر دا دے کی بل کلر دا گولڈن کلر گولڈن براؤن کلر گولڈن کلر دے بلو کلر او دا پہ کی بلو کلر دے بلو کلر میرون کلر براؤن کلر پانچ کلر سے پہ کی تا اس ریٹ یاد کو 10500 روپے 10500 کے چاہتا ہم پکاری واٹس اپ نمبر 0309 970 7525 ایڈریس سرے ایڈریس پشاور کرخانو ملک تاج مارکیٹ مدینہ کمبل ہاؤس اوکے تا اس ریٹ یاد کو 10500 روپے 10500 کے چاہتا ہم پکاری واٹس اپ نمبر 0309 970 7525 ایڈریس سرے ایڈریس پشاور کرخانو ملک تاج مارکیٹ مدینہ کمبل ہاؤس اوکے